با آواز جي بلند تر صلوات. نعره تڪبير، نعره رسالت، نعره حيدري. دين ڪي رهنما ڍونڍتي ڍونڍتي لو نبي مصطفيٰ ڪا شهر آ گيا. شهر ڪي شهرائون سي گذرتي هوئي پاڪ عمران ڪي بيٽي ڪا گهر آ گيا. ان ڪي دهليز پر هڪ صحابي ملا اپني داڙهي سي جهاڙو لگاتي هوئي اور پاني ڇڙڪني ڪي خاطر مين ني خضر ڪو ڀي آتي هوئي ديکا. نعره حيدري. هينئر مجلس اسان کي خطاب ڪندا مولانا رسول بخش روحاڻي صاحب سائين جن جو ٽائيم آهي 10 منٽ باآواز بلند تر صلوات. نعره تڪبير، نعره رسالت، نعره حيدري، حسينيت، يزيديت، دشمنان اهل بيت لعنت، سلام وال محمد جي سر تي بلند تر صلوات. سڀ کان پهريان رب العزت حقيقي خالق و مالڪ جي دربار ۾ دعا گاهون. توهان سڀني مؤمنين جو جتان جتان کان هن عظيم عبادت ۾ اچڻ، بانيان مجلس جو هي فرش عزالشان، پڙهڻ وارن جو پڙهڻ، منهنجو حقيقي خالق و مالڪ هر مؤمن عزادار جي ڊيوٽي پنهنجي دربار ۾ قبول و مقبول فرمائي. ماشاءالله ڪافي مولا جا محب ۽ عزادار ويٺا آهيو. آئون هر مجلس ۾ گذارش ڪندو آهيان قبلا! هي سڀئي شهنشاهه حسين مولا جي دربار اگر تقدير ۾ نه هجي تڏهن به حسين مولا جي سڀ کي عطا ٿي. ها اگر توکي معلوم ناهي ته تاريخ ۾ ڏس راهب جي تقدير ۾ ڪجهه نه هيو حسين مولا جي سڀ کي عطا ٿي پيو هيو. جنهن کي اسان چاهيون ٿا پنهنجو شرعي حوائج قبول ڪيون بلند آواز سان آمين چوندا. خدايا توکي وفا جي شهنشاهه وفا جي پروردگار. سرڪار باب الحوائج جي عظمت جو واسطو آ جميع مؤمنين جون بانيان مجلس جون حاضر مؤمنين جون شرعي حوائج قبول مقبول فرماء جيڪي به هر مؤمن عزادار حاضر مؤمنين جون بانيان جون اسان سڀني جون مشڪلات آهن ڪائنات جي مشڪل ڪشا شهر خدائيت الله جي توسل سان ارضي و سماوي مشڪلات دور فرماء بالخصوص اسان جي ٻار ۽ آقا جي ظهور ۾ تعجيل عطا فرماء رب اني مغلوب فانتصر برحمتک يا ارحم الراحمين. اللهم صل. هڪ دفعو عبادت سمجهي بلند آواز سان صلوات پڙهندا. ماشاء الله لا حول ولا قوة الا بالله العلي العظيم. رب اشرح لي صدري يسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على اشرف الانبياء والمرسلين وآله والطيبين والطاهرين المعصومين اما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد وهو اصدق الصادقين بسم الله الرحمن الرحيم يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين بر محمد وآل محمد بلند تر صلوات. محترم معزز سامعين گرامي قدر نوجوانو بزرگو واجب الاحترام آئون چوان قبلا هر اهو نوجوان بزرگ شخص فرد واجب الاحترام آ جنهن جنهن جي دل ۾ 14 جي ولا ۽ محبت آ. توجه هجي توهان جي اذهان عاليه ۾ اهو ضرور هوندو ته سائين ٽائيم کي طويل ڪندو ليڪن مان پنهنجي ٽائيم کان پهريان هڪ منٽ پنهنجي مقرر بعد واري خطيب کي ڏيندس ڇو جو هي نوڪري ان دروازي جي آ جيڪي هڪ لمحي ۾ فرش تي به هجن ته عرش تي به هجن. هي ٽائيم گهٽ ناهي. توهان اسان خوش نصيب آهيون جو ان حاضري ۾ اسان جو نالو هن لسٽ ۾ اچي ويو. ڇو جو جتي سلمان به پنهنجي ڏاڙهيء سان جهاڙو ڏئي ته تو اسان ته سلمان جا به نوڪر ڇڏ. توجه مان آيو ئي توهان جي خدمت ۾ پيغام ڏيڻ جي خاطر آهيان. قرآن جي اندر بس آيت جو ترجمو، ٻه جملا ذڪر مصائب، ان کان بعد ۾ منهنجي محترم سائين قبلا جن کي ٽائيم پر محمد وآل محمد بلند تر صلوات. ٽي منٽ منهنجا گذري چڪا آهن. توهان چوندؤ سائين پنهنجو موضوع توکي پنهنجو ٽائيم ٿو ٻڌائي ڇو جو مان ڪوشش ڪندو آهيان ته پنهنجي ٽائيم کان مٿي هڪ منٽ به نه وڃان ۽ انشاء الله ٿوري ٽائيم ۾ پيغام ڇو جو قرآن کان وڌيڪ ڪائي آيت ڪوئي قرآن مجيد کان وڌيڪ ڪائي آيت ڪوئي ڪتاب ناهي ۽ قرآن کان وڌيڪ ڪوئي ڪائنات ۾ ڪوئي پيغام ميسيج ناهي. قرآن جي اندر هڪ پيغام ميسيج ان هڪ ئي آيت ۾ توهان سان لاء پيغام به محمد وآل محمد جو فضائل به ۽ توهان جي ذهن ۾ هجي منهنجا عزيزان محترم ته متان ڪوئي چوي ته مولوي صاحب قرآن پاڪ ۾ 114 سورتون آهن ڪهڙي سورت مان پڙهي ويو 6666 آيت آهن ڪهڙي آيت منجهان پڙهي ويو اچ منهنجا ڀاء هي علمي دور آ سائنسي دور آهي هر فرد پڙهيو لکيو آهي نيٽ جو دور آ پوري ذميداري سان هڪ هڪ لفظ جو اڄ توکي مان سورت به ٻڌايان آيت جو نمبر به ٻڌايان. توجه عزيزان محترم سوره التوبه آيت نمبر 19 الله تعالي ارشاد فرمائن ٿا يا ايها الذين اي صاحبان ايمان توجه ڪريو صرف مون وٽ آيت جي ترجمي جو ٽائيم مس آهي ڇو جو جمعي کان بعد وري گرمي ۾ نڪرڻ، جمعي جي نوڪري ڏئي ڪري منهنجو گلو بلڪل ويهجي ويو آهي ليڪن مان صرف پيغام ڏيڻ ٿو چاهيان صرف اوهان جي توجه جي ضرورت آهي اهي چند منٽ ته عزيزان محترم الله تعالي فرمائي ٿو يا ايها الذين آمنو مان پوري ڪائنات جي 73 مسلمانن جي مذهب کي چئلينج ڏئي ٿو چوان ته الله قرآن ۾ ڪٿي به مسلمان سان مخاطب ناهي. وري ذميداري جا جملا آهن، جيڪي اهل علم معرفت وارا اهي ضرور مون سان ڳالهائيندا ۽ هي منهنجي رڪارڊ ٿي رهي آهي ۽ مان ڪنهن بند حجري ۾ نه اسپيڪر تي گفتگو ڪري رهيو آهيان. توجه ته الله تعالي پوري قرآن ۾ سوره الحمد کان وٺي والناس تائين ڪٿي به مسلمان سان مخاطب ناهي، صاحبان ايمان سان، مؤمن سان. پوء مون کان سوال ڪيو مولوي صاحب مسلمان سان شو مخاطب ناهي هر جاء تي قرآن ۾ الله مؤمن سان مخاطب آ ايمان وارن سان مخاطب آ جنهن جو ذهن هتي هوندو ته ان جو فضائل جو پيغام به ۽ مسائل به پهچي ويندو ته عزيزان وطن ان جي لاء جو الله تعالي کي خبر هئي مسلمان اقرار ڪري ڦري ويندو مؤمن اقرار کان بعد قتل ٿي وڃي ليڪن ڦرندو ناهي. هينئر حيدر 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 بولو بولو سخي تاج قلندر مست مولا سلطان کي توهان جي معرفت کي اسان جي محترم اڃا مان تاريخ واضح نه ڪئي آهي اهو توهان ۾ عشق محبت ۽ معرفت آهي ته اچ منهنجا ڀاء مان ڪنهن اهڙي اهڙي مجمعي جو مثال نه ٿو ڏيان ڪائنات ۾ نه ان کان وڌيڪ ڪوئي مجمع هيو نه ڪوئي خطيب هيو. سوا لک جو مجمع آ ڪل رسولن جو سردار آ ڪائنات جي هر نبي جو به سردار اهو خطيب آ علي مولا جو جڏهن هٿ پڪڙي بلند ڪري فرمائين من ڪنت مولاه فهذا علي مولا جنهن جنهن جو مان رسول مولا ان جو هي علي مولا. اتي ڪجهه مسلمانن بخن بخن اقرار ڪري ڦري ويا ها، جن مؤمنن ڪلهه به اقرار ڪيو هو، اڄ به اقرار آ، قيامت تائين قتل ٿي ويندا، شهيد ٿي ويندا، علي جي محبت کان نه هٽندا. هي علي جي محبت آ، مؤمن سان ان لاء مخاطب آ جو مؤمن اقرار کان بعد ۾ انڪار نه ڪندو آ، ايترو ڪافي آ، وقت ٿورو آ، عزيزان محترم. بس ڪل منهنجا ٻه منٽ بچائن توجه الله تعالي فرمايو اتقوا الله اي مؤمنو توهان تقويٰ اختيار ڪيو تقويٰ مان مراد آهي هر واجبات کي انجام ڏيو هر حرام کان بچو بس ايترو پيغام ڪافي آهي توهان کي خبر آهي ته واجبات ڇا آهي نماز واجب آهي روزو واجب آهي. زڪوات واجب آ، عزيزان محترم سادا جو خمس واجب آ، پوء توجه ڪجانء عزيزان محترم هر حرام کان بچبانء، گلا کان بچجانء، چوري کان بچجانء، غيبت کان بچجانء، زنا کان بچجانء، پوء عزيزان محترم هي قرآن ۾ الله تو مؤمنن لاء هي پيغام ڏنو آ، پوء. ڪير هڻي؟ صادق آل محمد کان ان آيت جي تفسير ۾ سوال ڪيو ويو. امام جعفر صادق عليه السلام فرمائن ٿا، ان سچن مان مراد اسان 14 جي ذات آهي. جيڪو 14 سان ڪندا ته ان جي زڪوات به آ ته نماز به آ ته روزو به آ. بس عزيزان محترم! عظمت به بڙي ٿي تو مصيبت به ٿي. پڙهيا لکيا دوست ويٺا هو، مدرسي جا طلباء اڪرام، صاحبان معرفت منهنجي سامهون هن. يقيناً هر شخص هر فرد حسين جو عزادار نماز جو پابند هوندو. ڇو جو توهان کي ميسي جي خبر آ ته نماز بروقت عزاداري هر وقت. عزادارو اهو ئي ته مولا اتقوا الله. ڪائنات جي الله جي تقويٰ جو پيغام ڏيڻ وارو بلڪه خود تقويٰ جو محافظ مولا حسين ڪربلا ۾ پيغام ڏنو، سر سجدي ۾ رکيائين مولا هيڏانهن ڪمينو ڳلي تي خنجر هلائي ٿو ليڪن مولا سر سجدي مان نه ٿو کڻي. عزاداران مظلوم ڪربلا سمجهي پيو ته هڪ جملو ئي مون وٽ مظلوم جو ٽائيم ناهي هي اڌ ڪلاڪ جو مظلوم آ. عزاداران مظلوم ڪربلا. مان پڙهي ڇڏيو تو ٻڌي ڇڏيو منهنجو پڙهڻ سولو تنهنجو ٻڌڻ سولو ليڪن چئن سالن جي بتول سائڻ سڪينه کان پڇي ها جيڪا پنهنجي بابي کي اکين جي سامهون ڪيئن خنجر هڻندي ڏسندي ڏسي پئي عزاداران مظلوم ڪربلا ڪائنات ۾ ڪائي ڌي پرديس ۾ بابي جي مرڻ جي خبر ٻڌندي آ. ٿي برداشت نه ڪندي آ پيرن مان جتي پائڻ وسري ويندي اٿس برقعو پائڻ وسري ويندي اٿس سر تي چادر پائي ڊوڙيندي ڊوڙيندي ايندي آ ليڪن هاء ڪربلا جي ميدان ۾ عزاداران مظلوم ڪربلا هن چئن سالن جي بتول سڪينه جيڪا بابي جي ڳلي تي اکين سان خنجر هلندي ڏسي ٿي. بس عزاداران مظلوم ڪربلا هڪ دفعو پوئتي هٽي ڪري دعا جا هٿ کڻي روئي ڪري چئي ٿي، باري لاء گواهه رهجانء، ائين ڪوئي پٿر دل حيوان کي به ذبح نه ڪندو آ، جيئن منهنجي مظلوم بابا حسين کي هي قتل ۽ شهيد ڪري. الا لعنت الله علي وسيعلم الذين ظلموا منهم. التماس دعا برائے حجت خدا بسم الله الرحمن الرحيم. اللهم کن لوليک الحجة بن الحسن عليه الصلوة والسلام صلواتک عليه وعلي آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتي تسكنه ارضک طوعا وتمتعه فيها طويلا اللهم. صل علي محمد وآل محمد بڙي الله واسطه ئي محمد تے محمد دی پاڪ آل دا بانیان مجالس سادات عظام دا پرخلوص اہتمام لنگر و نیاز اپنی عظیم بارگاہ دے وچ قبول فرما۔ جتنے جتنے حسین بادشاہ دے ماتمی عزادار دور نزدیک توں ٹر کے آئن ٹر آیا قبول فرما۔ قدم قدم عظیم عبادت دے وچ شمار فرما۔ اگر کوئی بیمار بیٹھا ہے تاں صحت کاملہ عاجلہ عطا فرما۔ کوئی بے اولاد بیٹھا ہے تاں جھولی آباد فرما۔ ہر عزادار کوں بھین تے بھرا دا زوار بݨا۔ سب توں وݙی دعا ساݙے وارث دا جلدی ظہور فرما۔ ساریاں دعاواں دی قبولیت دے واسطے سارے حضرات۔